ኣብ ትግራይ እቲ ኣዝዩ ሓደ ከቢድ ነገር ኮይኑ ዘሎ ሕጋዊ ቃልሲ ዝበሃል ነገር የለን ግን እንተኾነ ሕጋዊ መቃለሲ መንገዲ ዘይምምራጽ እዩ ውድብ ሕወሓት ብዙሓት ሰባት ሕጂ እውን ነዚ ጉዳይ እዚ ዋላ እኳ ይኽሓድዎ እምበር እቲ እንዳተዓመምካን እንዳተሸፈንካን ከም መዓል ሸባብን ከም ካልኦት ዝኣመሰሉ ናይ ግብረ ሽበራ ሓይልታትን ነድሕሪኦም እናዞርካ ንመንእሰያት እናሃደንካ ናብ ቃልሲ ክኣትዎ ምግባር ወይ ከዓ ምግዳል ዝበሃል بعتو بيسرح له لمقنا خا قصيلو قنيو ማለት እዩ እንታይ ምዃኑ ዘይፍለጥ ዳርጋ መንእሰይ ክነብር ዲ ዘይድለ ወይ ናይ በሐቂ ውግእ ዲ ዘሎ ኮይኑ እዚ ዋላ ንሕና እውን ዘይንግምቶ ጉዳይ እኳ ተኾነ ትዝግበር ዘሎ ጉዳይ ግን ብዙሓት ሰባት የውግዝዎ ኣለው ገለገለ ግን ከዲዖም ኣለው ምዚ ተተሓይዙ መዓልቲ ስዋኣት ተኸቢሩ ኣብቲ መዓልቲ ስዋኣት ዝተኸብረ ዘረባ ከዓ ክልተ ዘረባታት ኣለዋ ወሰንቲ ዝበሃላ ጉዳያት እቲ ሓደ ተስካር ይኮንና ንገብር ዘለና ንኽብሪና ዘለና ዝብል ጉዳይ እንትኸውን ኣብ ኣዲስ ኣበባ ዘለኹም እውን ክትኽብሩ ወይ ዝግባእ ምኽንያቱ ሳላዞም ስዋኣት እዚኣቶም ይኹም ተሓፊርኩም እንተኸቢርኩም እንትነብሩ ዘለኹም ዝብል ናይ ስታሊን ዘረባ ንብዙሓት ኣገሪሙ ኣሎ እስኪ ምዞም ኣዲስ ኣበባ ዘለዎም ክንቅፅልና ማለት እዩ እንተኾነ ብወገን ኤርትራ ዘሎ ሓደ ካሊእ ጉዳይ ምስ ሃይማኖታዊ ምዕባልን ሃይማኖት መሰረት ዝገበራ ብሄራት ናይ ቃልሲ ውደባ ገይረን ኣለዋ ተባሂለን ስለዚ በበየን ከኣትዋ ዝብል ሕቶ ንብዙሓት ሰባት ፈጢሩሎም ዘሎ ሕቶ እዩ ኣብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ብኣግባቡ ጌርና ክንድሶ ንኽእል ጉዳይ ማለት እዩ ንኹሎም እዞም ናይ ሎማዓንቲ ዘለዉ ጉዳያት بدن بغيرنا كنعلللهم ኢና ንስኻትኩም ነዚ ቻናል እዚ ሓደሽቲ እንተኾይንኩም ሳብስክራይብ ብምግባር ነዚ ቻናል ክትጀምሩ ዝምሕፀነኩም ማለት እዩ ወል ነባራት እንድሕር ዳ ኮይንኩም ሃናጻይ ርእይቶ ገዲፍኩም ለክት ከዲእ ዝምሕፀን ኩሉ ግዜ ሃናጻይ ርእይቶ ካብ ጻሕፉለይ ሰባት ዝተወሰነ እስኪ ከም በበልኩም أري سسان سلستان أربعان حدن بتعمي زجرم دنكورنا أيو انتاي زعينوتي ودي زبل رئيتو إيزولو مالتيو أري سسان سلستان سولومون ملس زوم دكي سالسان أربعان شوعتن يوم زمر حواني إرترا نايساوا علمت ترحيوم كخونو زفقدوم كودت أبا قروب دحيركا تركب حاساوي زبل مالتيو كودي أبا قروب دحيركا تركب زوم دك سالسان أربعان شوعتن يوم زمر حواني إرترا نايساوا علمتي ترحيوم كخونو زفقدوم زياتهم مناسي زبهال نجر يلون بايزوي مالتي أفت مريحنت نحنا كم نريء نحر كوينو مريحنت أب أفريقيا أزيز استبدل أيو أفريقيا أزيز استبدل يخبل كله نتنازل له تأجى من جلل من البات كدع عسد اللي هنا يكون إبراهيم تراوري زبهال حدا من إسياله نس يحجي نيشتلي كم زعينة نايمن إسي تساطفو وكأمانة حدا من إسيس كساب كندو يزأكل مرح خوينو كمرح نحن تعدي كنابر كم زغل طرح نسمع زلنا نمبر أبعدنا نايب حق تخوينو من إسي تخوينو خندانا أنت تخوينو فلتأت علو إلهم ولدنا يأمنولن نمن تايو يمثلني قدم حدا سب كم هار نحرد أخوينو قدم تمهرت مجمارو 18 عامت سويل إنيرو زنب الحريق تمهرتي أتو تمهرتي هايلو تمهيرو كساب جلز بصحة قلم العامتات قونيهم مالتيو تمرقوا سرح يزو 4 عامت قلم العامتيو حدثب فلتأت الله ويك أماي سوتيو زبهال كاب من تحت تقوين حجيجن حدا ولا 10 عامتو إذا أتنا تمهرتي بدحريون مالتيو كيجي زمهر سلازي كاب كيجي حليفو ناب قداماي قلنا بلا إلمنتر تمهرتي مهار كاب حليفو هاي سكول بريباراتوري تمهيرونا بيونيفرسيتي خبص خلو من الباتون اب 20 كلتا عامتو وي سامثينغ مالتيو قداماي ديغرو خركب يخدي ازي جن نهاجر ممرح اوف كورس اخو لا يكونن لمد زبال ነገር كله يخدي نبل اسكي ود 30 ود 25 عامت تزي مرحي واسي من يخو غوي امن يخو غوي من غوي يحاسب لي تنقترن بزعبه عدو غلغليو بزعبه ارغانو زحسبو غلغليو بزعبه كما يجري طروتاي حلي اخبيرن زوص يلو زحسب ندحر كوينسي من دامو يمرحيا تعدي ازي كبير نغريو ناي بحق مالتي كم حتون كلنا كنلوم دوز غبا حتو يو بريتو خاب طعمي عقوب مالتيو اسفا غرماي 57 شدن بإرترا خمزي عينت حجز كمصاي كلنيو كمزي عينت حجز كمصاي كلني بلنا اسفا غرماي
كنرئ بلعوري والولدنا كنرئ اسكي مبر يبلونا له يوسف قبر هيوت إساياس كيدو مالت بدحريو أزيوم بوزحات حيالات إساياسات اللو قداي تقراي كقبر أفلوت أو يبلكان زبل رئيتو إزالو مالتيو أنا أفلوت أو يبلين أوف كورس أفلوت أو يبلوني لسلاز حاسبيو كمزي جيرو عشون نزفتن زلومبر بوزحات إساياسات مهلاوني إرترا أبركتو خبو أميلا كمزي أمن يفلت يصبيقو مالتي قنا أفلوت أو يبلوني لئيو ززارب سلازي إساياس تايكم زقبراني إرترا بزحات إساياسات نتاليوم ليترالي إرترا سيولي تغير مالتي والحانت نقر يبلا انكبرون وفتون حو نامنا إلو معانت فيديو جن حيزوكم كسقر قرم قداما يحطو كاب حيال غازيت انيا ناب حيال اكتيفيست بايتوحات اكتيفيست بايتوحات ويكات ابو امبر بايتوحات انا كون لفعاتي تسفا بزوص الله قصل شومينا نصوع نخيدانا امنه بايتوحات ناي بايتونا نحوحاتن كاب كلتي قال كمز فيسبوك كابزين استوسده كومو امرار حبايتوحات زبل نخيدانا امنه هو مالو كيدانا امنه انتاي كديعو قدم حجي مالت انتاي قالو يلو حجخ زرئن زيرئن انتاي قالو يبلالو كنسمعو كاب افو نغصل ወጣቶች እየታፈሱ እንደሆነ ታምናለህ ኪዳና? የት ነው ሰይ አብ ትግራይ ይحፈሱ መኻኖም ተአምንዶ አበይ ታፈሱ ያሉት ትግራይ ውስጥ አረጋግጥ አንተ ማለት ማረጋገጥ ምንድነው? አረጋግጥ ካሪ ካንሳ አንድ ነገር ተረጋገጠ ናቸው አረጋግጣሉ ወይ ነው ማለት ታምናለህ አታምንም አንተ ኪዳና? የኤርትራ ወጣቱ የትግራይ ወጣቱ የለም ትግራይ ውስጥ ምንም አፍታ የለም። ቢቢሲ ኣብ ትግራይ ዝኾነ ይኹን ናይ ምሕፋስ ስራሕቲ ወይ ከዓ ወጣት መንእሰይ ማለትና ናይ ምግፋፍ ስራሕቲ የለን ግፋ የለን ዝብል ቃል ብቃል ይዛረባሉ። ቃል ብቃል ኣብ ትግራይ መንእሰይ ምግፋፍ ዝበሃል የለን ዝብል ቃል ብቃል ይዛረባሉ። ንስማዓዮ ክሳብ ክንደይ ናይ ዝኣክል ክሕሱውን ሰጋእ ከም ዘይብሉ ኣነ ዝገርም ነገር እዩ። ካድረነት أبو حساب ترأيو أنا نبوخان نحسينا جناي كما خان يقول ولدنا جناي كما خان أنا نبوخان نحسينا يقولوا ما لتسبكوين يحسيو to ear is human كتحسون سبعة ونتكون غادي جناي كما خان يلوم جناي كم كيدانا بري حسيو ما نمسب عزيز قرم يا تقرأي وتعطوش يتحفسوا مهوناتهم ቤተሰቦች ከፍተኛ ችግር ላይ መውደቃቸውን ከመታፈስ እየተደበቁ መሆኑን ተናግረዋል። አይ እኔ በትግራይ ውስጥ ነው ያለሁት። አፈሳ እንደ ድርጅት እኛም አንቀበልም። ምክንያቱም በአፈሳ ታጋይ ልታደርገው አትችልም። አንድ ሰው አምኖ ተቀብሎ አምኖበት ነው መታገል ያለበት። እኛ ትግራይ ውስጥ ባደረግነው ማጣራት እንደ ድርጅት አፈሳ እንደሌለ ነው ያረጋገጥነው። ያለው ምንድነው ትንሽ የማስገደድ ምልክቶች አሉ። እሱን አይካድም። የማስገደድ ምልክት አለ። አፈሳ ግን አላየንም። ግርም حفصا إيرانان كم تكال مصنعت غيرنا نحن بتግራይ ውሽጥ ዘሎ እቲ ዝራአናዮ حفصا ይኮነን አገዲድ ካም እታው ዝበሃል ነገር አሎ ግን ምሕፋስ ወይ ካ ምግፋፍ አይኮነን ምሕፋስ ክንብል ከለና አፈሳዝ ብሎ ዘሎ በመሐርኛ ምግፋፍ ማለት እዩ ኮሌክቲቭሊ በዘይ ዝኾነ ይኹን ምኽንያት መናእሰያት ተኣኪቦም ሪኢኻዮም ማለት እዩ ግን አገዲድ ካም እታው ዝበሃል ግን አሎ ቅድም ሕጂ ተሳተፍቲ ዝነበሩ ወዘተ ዝብል እዩ ንበል قدم حجي أبقى لسه تجراي كابزاتو مناقسيات حبز حلفة كل تشحن 13 عام تمرت أبز تفرليو عودة سرحتي زنبرو مناقسيات يوم سلازي وتدرات أي نبر obviously مالتيو كلنا نفولتينا so محازوتي أنا خفولتهم كلهم تمهارو زنبرو ناي يونيفرسيتي تمهارو ناي مبقتاوي كالين أبز تفرلي سرحتي ناي بعلم زخونة عودة سرح زسرح زنورو أبناي قبرنا مويا زنطفو زنورو أبناي كينت مويا أبناي ممهرنت مويا حكمنا وزت السرح زنوريوم سلازي عقب حقي أيبل قليل ممهران أيسي بشوم نيملي كسوعي خلينا أبنت كابتا قادلتي ممهراني مالتي ممهر مزقبة كافولي كالا إبرك بيت مرت قلامينو خاب ذكرهم ممهران أيسي بعد ممهر مزقبة كال أوتوم ممهراني بمولو مالتيو استساتو فيه ما وقالسي تقالستيوم سل زرعه مالتي عاتقهم محازوت يومكم أو استفعلوا سرحة توافيرهم زنبرو كمونا بقالسي زاتويهم شعو
ጻውዒት ምድሓን ትግራይ ስለ ዝተገብረ ብኮማንድ ፖስት ናይ ትግራይ መሪሕነት መሰረት ማንም ሰብ ዓዱ ንኸድሕንን ካብ ዝመፁ ዘሎ ፀገም ንኽከላኸልን irrespective of ናቲ ዝነበሮ ፖዚሽን ቅድመ ኩነት ብዘይ መቐማጥ ማለት እዩ ናብ ቃል ሰዓት እዩ ስለዚ እዚ ሓይል እዚ ህዝባዊ ሓይል ድዩ ወይስ ወታደራዊ ሓይል እዩ ህዝባዊ ሓይል ኦፍ ኮርስ ካብ ህዝቢ ወፂኡ ስለዚ ድሕሪቲ ዲስአርማመንት ወይ ከዓ ዕጥቂ ምፍታሕ ዝበሃል ዲሞቢላይዜሽን ዝበሃል ማለት እዩ ዝተወሰነ ሰቢና ትሪፍና ዘለና እምበር ገለገለ ሰብሲ መሊስና ኢና ናብ ስርሑ ዝብል ብዝኾነ መሰነይታ ብዘይ መሰነይታ ወዘተ ማለት እዩ ከከም ኣፋታት ሕኡነት ፕሮብሌም ፈቲሖም ገለገሊ ናብ ስርሑ ክምለስ እዩ ዝግባእ ተመሊሱ እውን ከዓ ዝሰርሕ ነይሩ ገለገሊ ድማ እቲ ብወለንታ ኣትዩ ዝነበረ ናይ ሲቪል ሰርቪስ ዝተፈላለዩ ስራሕቲ ዝሰርሕ ዝነበረ መንእሰይ እውን ወፂኡ ናብ ስርሑ እንድሕር ደኣ ከይዱ ነዚ ከም ትሑዝ ተቓላሳይ ናይ ቅድሚ ሕጂ ነባር ወታደር ጌርካ ወይ ከዓ ዓጥቆ ጌርካ ይኾንካን መሊስካ ብሓይሊ ተእትዎ እንተዘይ ኮይኑ እዚ ግፋእ እዩ ዝበሃል ታይዳ እዩ ዝበሃል ኣየናይ መንእሰይ ዳኢኻ እሞ ማለት ኣብዘን 5 ዓመት እዚአን ናብ መንእሰይነት ዕድመ ዝደየቡ ቆልዑ ኣለዉ እምበር ካልእ ዝተረፈ ኣብዚኣ ተወሊዱ መንእሰይ ዝኾነ የለን ኣብዛ ግዜ እዚኣ ማለት እዩ ኣብዛ 5 ዓመት እዚኣ ተሓሶት በዓሉ ንበዓሉ ክኢሉ ጠጠው ክብል ዘይክእል ሓሶት እዮም ዝሕስቡ ማለት እዩ ሶ ዛስ ዋይ ብጣዕሚ መናደድ ዝገብሮ ማለት እዩ IPN ወርልድ ዓዲ ጉደም 22 ዕለት 10 2018 ዓመተ ምህረት ኣብ ከተማ ዓዲ ጉደም ካብ ጣብያ ሽላናት ተገፊፎም ናብ ፖሊስ ጣብያ ዝተወሰዱኦም ከም ሓበሬታ ሰሎሞን እምባዬ ሓቢሮሎም ናት ኦንሊ ዓዲ ጉደም ኣረጋጊፀ ብዘሎ ኩሉ መሰረት ኮይኑ መደባ ይዛና ማለት ይባዕሉ ከም በተመሳሳሊ ተገፊፎም ናብ ፖሊስ ጣብያ ዝኣተው መንእሰያት ኣሎ ተዳጉይኖም ማለት እዩ ስለዚ ተቃለስቲ እዮም ነይሮም ቅድሚ ሕጂ ኢልካ ንኽትዛረቡውን ነቲ ህዝባዊ ቃልሲ ከም መሰረት ጌርካ ደቂ ህዝቢ ዝነበሩ ካብ ሰላማዊ መረበቶም ካብ ሕርሻ ይኹን ካብ ዝተፈላለዩ ነገር ማለት እዩ ማለት ብዕላማ ሰልጢኖም ደሞዝ ተኸፊልዎም ንወታደራዊ ምልመላ በቂዖም ካብ መጀመሪኡ ተሳትፎ ርኢዮም ወታደራት ነይሮም ድሕራይ ግብኦም እንተይፈጸሙ ኣምሊጦም ዝኸዱ ኣይኮነን እዚኦም ደቂ ሲቪል ዝነበሩን ኣብ መወዳእቱ ግን ዕጡቃት ኮይኖም ምእንቲ ዓዶም ጓል ኣንስተይቲ እውን ፔሪየድ ኣለኒ ሳምቲንግ ኣለኒ ከይበለት ማለት እዩ ቀሚሻት ኸዲናት ክትቃለስ ከላ ሽዑ ህዝባዊ ቃልሲ ዝበሃል ነይሩ ዞም ሕጂ ከም ምኽንያት ገይሮም ዘቕርብዎም ዘለው ኣይንገፎም ዘለና እንታይ ዳ ቅድሚ ሕጂ ኣብ መስርዕ ዝነበሩን ኣብ መስርዖም ነእትዎም ኣለና እዩ ዝብለ ህዝቢ ትግራይ ብምሉእ ናብ መስርዕ ክትእትዎ እዚ ዕብዳኒው ዕብዳን ማለት እዩ ፀፍጭልጥ ዝበለ ዕብዳኒው ትሪእዎም ኣለኹም ከዓ ዞም ገፈፍቲ ሓይሉን ከምዚኦም እምባይ ኸሳብ ክልል ትግራይ ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ከተማታት ላት ኻይዳ ያለግንለውና ግፋኢ ሰብኣውነት በቲ ድሕር ጉጅለ ሕጊ ኣራዊት ሕወሓት ተፈጻምነት ለምግባር ላዕሊ ታሕቲ ላበሉ እዮም ኣብ ወረዳ እንደርታ ጣብያ ደርጋሕጀን ሀሙ ድማ ኣብ ከተማ ዓድጉዶም ትማሊ ለይቲ ላብሎም ማዓንቲ ለውግሕ ብዙሕ ዓይነት ሰብኣውነት ዝተመልኦ ኣብ ልዕሊ ዜጋታት ዝተገበረ ግፍዒ ኣዝዩ ብለስካክ መንገዱ ላ ተገበረ ሓዲሩ እዩ ለጠያይቲ እላ ተኮሱ ሕብረተሰብ ወጪኡ እኳ ክረድእ ተደለየ ነገር ግን ና ሕብረተሰብ ንዕቐት ምንም ተይመሰሎሚ እቶም ልገፎ ኣካላት እንደገና ገጾም ተሸፊኖም ማንነቶም ልከይፍለጡ ልገብሩ ወለዋ ካይዳ ሃምልኾነ ኣብ ዝተፈላለየ ሶሻል ሚድያ ይኹን ማሕበራዊ ሚድያታት ላተ ነገራ ይግና ማለት እዩ ግርም መጀመርያ ከምዚ ኢና ክንርድኦ ዝግባእና ሓደ ጉዳይ እንታይ ዝብል ኣብ ብርሃን ጸልማት ኣብ ብርሃን ጠጠው ክብል ኣይክእልን ጸልማት ኣብ ብርሃን ጠጠው ክብል ኣይክእልን ኦሾ ዝበሃል ፈላስፋ ከምዚ ራጅኒሽ ባግዋን ራጅኒሽ እዚ ኦሾ ኢና ንብሎ መስለኒ ብልሙዳ ጻውዑ ንኦሾ ሓደ ዝኾነ ዘረባ ነይሩ እንታይ ዓይነት ዘረባ እዩ ዝኾነ እዋን ጸልማት ናብ ፈጣሪ ከይዱ ንፀሓይ ከሲስዋ ሕጂ ፈጣሪ ከዓ ሓንቲ መልሲ መሊሱሉ እንታይ መሊሱሉ ኖ ፀገም የብሉን ኣብ ሰዓትኩም ኣብ ገግዚኹም የሂበኩም ኣብኡ ክትነግሱ ትኽእሉ ኢኹም ኣብ ዘዘመንኩም ኣብ ገግዚኹም ክትስልጥኑ ትኽእሉ ኢኹም ማለት ክትነግሱ ትኽእሉ ኢኹም ካብ ወፃ ግን ናይ ክልታኹም ዋላ ሓንቲ ዝኾነ ይኹን ፀገም የብልኩም ኢሉ ይነግሮም ማለት እዩ ፈጣሪ ማለት እዩ ንፀልማት ከም ኢሉ ይምልሰሉ ግን ፀልማት በዚ መልሲ ኣይዓገበን ፀሓይ ትበሃል ፍጥረት ንዓይ ትኸሰናላ تخسن زلا مخنيا مالت نابراي تخلقنا لا تخلفنا لا أنا زخسر له زلهم مخنيات دما نساكت متخلا أنا يتف مالت حلواتي
يسئن نجهو نساخت برق كلا أنا نجوس كوين حديرة أبتناتي عالم مالتيو نجهو جن نساخت برق كلا أنا خمز اللي خون وزتي بلومو حجي فتاري نايت ألمات بهجي نايت ألمات سسعة نايت ألمات عشنت بمرأيو كمزيلو ملش اللي يزبل أو شو مال التايزبل نمنتاي فردي تفرداين تبدلاين بدلاين أبزي بقولو سلازي وهب كلتاهم بحساب نعو مكفر دلكم يلوم حجي سألمات تحقوش غير جنس بحيتو حدا نجراي تذكرون مالت صحاب زلات اللويك أبرهانا بزلو سألمات كنبر سلازي كل حبيرهم كموصاي كلني تفردقن كوهاب زلو تخكليو تخصاصين بدلاين تبدلاين أو زلو وقيو سلازي حدا جزء سألمات سرحن تزيح فيرو تجبارون تزيح فيروسي أبكرم برهان تقوم مبال انتهي زي أجمع له وإيو ناتي حتو اندي حرد أتزقبر وزلو أكايدا حقاو إيلوم زي أمنون تخوينو من أبكرم عالم يخون أبكرم بعلو من أبكرم حلقنو من أبكرم فرد بيت حل مسحل لفظ الله فوكرم فرد بيت تقرأ اندي حرد زي ينور تخوينون سبعاوي زخون أكايدا تخوينون انتهي زي شفنا اللهم تهم زقفو زلو نعم مسرعنا نملء زلنا كوتاينا مسرعنا نملء زلنا مسرع زنبر يزولون تخوينهم انتهي زي شفنا لك ود صلمات لزخونه بصلمات زغيد زلو يس كريستوس كوم يزبل مالي ناي صلمات صلمات زخونه بقى بصلمات يزغيد ببرهان ابرهان اب قدمي تطوك لا يكل سو حقي اتقالع مالتي ات مخنيات حصر بزوله ملكعو اتغفا يحغاو مخان يو زحبر بقى بحصيرو مالتي نزين خبر هريه نوح نجار تتقيمه مالتي كلهم بقى تا عينة السرارة حيزي إذا مثل زنرو إلنا أو كتم عدو قدام طبيعة شلانات زبالي من استي كم زي تعميمهم كم زي القاعدة الشباب قلنا لو نورنا كم زي تعميمهم من استي يقفل له كم زي قفيف كاسي انت عنا تورنتي خساخة عنا كردني كعلن بسرخة زون كم زي زقور لوسي تجارب ديوم يخاطر لوك زي حجي من مخانة يتفلطنيها من مخانة يتفلطنيها كشديو قوالديا ودديو زغونا نجر مالتي نمنت علامة يخون متدليو كويو بقى علامة زي أن حرد أفليت كايا حقاو يزقبر زلو يلكا تتزارب كا حقن تصدق كانت حقيزي انت محايش كايو ولا قلت تقبر كايو تتقبر زلها تقبر فلوت اي مالتي زاسواي بقتر مدري صحاي انتلو صحاي اللي هنا ابنت ابز فيديو زي ريو صحاي له اغامشت something كم زخونه اب مسيوت قال خم زخونه تي جولدن اور إلا نصوعو كبابي ساعات 11 دحرين غزي خم زخونه حبر الكاميرا يمثل ابز ساعات زي تشفونلو تحبالو مخنيات يلن كمزي لك تشفافين كاي يكون كان من سيكتور عدو نهزوخ تفرحو زلكا مالتي حقاو نحركوينكا تتولو زلخا نجر حقاوي مسارات نحرد الله خوينو بحق مسارات نحرد اتقبرو لخا خوينكا تخكلنيان قبون نحر كوينو زي نور نحر كوينو زي شفني بالكان مشفان استجمره ما حتى من قال مستجمره يو زي حقاو مخانو بعلو زقبر زلو اكال يفلط يو صباحنا خي حتتن حلافنتن كيوسدن يقوم زقبر زلو الشباب يكون IS وزت زبالو ناي قبر رعدي كم زي عينت أشبرت زخون تكالاتون كم زي عينت نجار زقبرو قال يقاس حلافنت يوصلوا ليهم كابزي بزغف مسارات مالت حلافنت يوصلوا مالت كم زي غيرنا ناس يقولوا ليهم I don't know من تاي كم خون زقبرو تبتع مع عزيز قرم قدائي مالتي أتم نحنا نخوركم ناتقراي ناقر محزي واجاز خفلكم يوم مسانا زنوركم إلا نمبر كم زي عين صراحكم كادكعك هنا جيجاكوي تأيو نحر زي تأمن تقومكم كم استشفافينكم كم زي دحر صار تقومكم زي تأقوم تقول لهم ده تأي تعزيزكم تقول لهم ده أنا كلهم بقى عين السرارة راح يزي تأيرن تبلنا تأي خون ما جرشنا من سيبزي كم زفر يستدت له تسترفون كم زي نحرنا تجفف زغيد نحر تقول زي تأينا نقبر لنا ده تأي ما جرشنا بتعامي أزيو زقرم قدائي مالتيو فلق ميديا نيتورك ازوم أبو 4 دقوم زقادول انتخونو كل دقوم زسويهم نقول لحوحات كويناتي أكلي لهم سلستقاومو تدحر قجلة عفير ومالو زبل فلق ميديا دما حيزوهم مطيو زوم سبعي زيوم تفلطوهم يخوم زوم سبعي زيوم
أربعة أقاليسهم كلتا أسويهم انتهي نخجبرو لي يحيزوهم حجي تايم كبو دلي خمسة حزوم أي فلتم جن حيزوهم تاي كبو تاي كركب كابزي أمك زي كاب دور هوديس أباز اللي شزولا أي فلت أكانيو زي تحدا تبان زخونن كبير زخونن كفو مالت حما أكايدا زي حدا زي بتعمي زت اللي أكايدا خايا زيو زمولا سياسة فوركن نبي كم قدم سيلنا زخونة نجار كنزاربين أحمد صعدة بزالو CIA نبلا CIA جد أبينا CIA بزيلا زيكا أبي أحمد سياسة فوركن حجي جدفن بع زين قال أوروبا قال مدينة زيهم السعود العرب قال مدينة زي جدف حجي زيهم نزيهم بملحس قرار دوم دلهم بملحس قرار دوم دلهم قرار دي كلهم ملحس بحسب قرار دي كلهم ግን አሜሪካ ነዚ ሽጉጥ እንተይባቶ ነዚ ክላሽ እንተይባቶ ክራራ ዶ ይኸል ብንተ ክራራ ዶ ይኸል ብመልሐስ ክራራ ዶ ይኮን ብሽጉጥ ብቦምባ ጥራን ክራራ ዶ ይኸል ስለምንታይ ርሲ የለ ብልሓት የለ ብሰብ ኣሓስቡኒ ብሰብ ኣሓስቡኒ ክንደይ ሰብ ኣሎ ብኺድማ ኸይ ተሓስብና ንውልቅኻ ተሓስብ ትኾንካ ሓደ ሰብ ንውልቁ ዝሓስብ ሰብ ትኾይኑ ሰብ ኣይግድሸሉ ናይ ሰብ ፍቱር ናይ ወዳእዳ زي كان جانكستر بإسلام تطرنيهم لو تقمت يكون بينهم حراي شمونت بهرات إرترا تفليوم ني إرترا عرباويت حجر نخجبروا حدا كلتا 3 4 5 6 7 شمونت مالتي حدا تشعي عدتي بهرات يا مالتيو تشعي يلن انت ايام خجبروا واحدي عرباويت حجر مالتيو حدا غزي انس كمالت زخونه اوان كمزي بوردر مغيار نحن تعدي بحيلي كيدكا ناي مورار قال زبالو زرباتات كموص خلو نو ازبل نمنتاي زين تتنكيفو از غداي زين دحردا تطحيسو ناب شكرينا ناتو ناب زين وصو لصقمينا ناتو خبل كلخو حدا جن كباي زغدده وي كابتون كوم زي زغور زغدده كالي زخونه حساب حيزو انت مصنتو لخطري خلخا عدي ملئتاسي عرباويت كغبر اي خبلكا تولو ولا حنت بقى منهم كتبوا يتخلني حاجنا ابنت كم زي امزو امسول سنه لبنا زلهم سوات قولوا يفلط ايه بقى كم غزኦም ዝመስሎም ታገዝኦም ሲ ታገዛውን ዓላ ብስሮረ ሓደ ክትገብራ ይትኽእል ኣቦይስ ንገዛናስ ሓደ ንክገብረና ምናልባት ዝኾነ እንድዒ እንታይ ክብለና ክእል ከም ዘለዎ ኣይፈልጥኒ ሓደ ክንከውን ኣይንኽእልን ተመሳሰልቲ ክገብረና ሕጎ ክቤርናዮ በብናትና ሓሳብ ከም ዘለና ኮይኑ ዘቦይሉ ዋዩ መንታን ከየረግመና ገሌላ ኣና ሱቅ ክንብል ንኽእል ንኣብነት ማለት እዩ ዋላ ገዛና ይኮዝ ዘሎ ገዛናስ 5 6 ቆልዑ 7 ቆልዑ ተለኻስ ከምኡ ማለት እዩ ዓዲ ሙሉ ብሙሉ ሲ ብሓደ ዓይነት ተሓሳስባ ከምዚ ገይረ ከም ብልቃጥ ቀይሮ ይኽእል እየ ዝብል ተሓሳስባ ዘለዎ ሲሚላሪቲ እዩ ክህሉ ዝኽእል እምበር ኣይደንቲካል ዝኾነ ተሓሳስባ ኣብዚ መሬት እዚ ክህሉ ኣይክእልን ፈጺሙ ክህሉ ኣይኽእልን በቃ ኣይኽእልን ኔቨር እዩ كلهم ناي تمرتي ناي حقي ناي ايكونومي زخون حقታት እውን ክወጽኡ ከለው مع رأيو ኢሎም ኣይኮኑን ዝወጹ አይደንቲካልዩ ኢሎም ኣይኮኑን ዝወጹ ማለት በግሩፕ መሰረት ጌሮምሲ ዝኾነ ናይ ባዕሉ ዝኾነ ማለት እዩ መሰረት ጌሮምሲ ግሩፒንግ አለው ማለት እዩ ስታተስ መሰረት እንዳገበሩ ወዘተ እዮም ዝወጹ ከመይ ዝኣመሰለ ከምዚ ውዳበን ዋዕሉ እንተዝኸውንሲ ሸሞንተ ኮይና ዓረብ ክንቀይራ ዓድና ኢሉ كميلو يخود بيخل እንታይ እንተኾይኑ ማለት እዩ ንኣብነት ሱቂለ ዝኾነ ትግርኛ ቀይራ ይኹላን ሓንተ ዓዲ ለኣነ ሱቂለ እንተ ዝብገስ ማለት እዩ ትንይ ዓሽ ሓሳብ ማለት እዩ ኣነ ይብገስን አፍተር ኦል ቋንቋ ተዛሪቦ ኣነ ኳይ ካልኩን ግደፎ ሓንተ ዓዲ ክገብራ ማለት እዩ ምናልባት ብሱዳን ከማን ተዝኸዱም ሓሸም ብጋሽ ባርካ ማለት እዩ እስላማዊ ጥርናፈ ሒዞም ሲ መን ይኽሕልፎም በይነ ክሓልፉ ታይም ክገብሩ በእስላም ተጠርኒፎም ናብ ሊደርሺፕ ክመጹ መን ክቐምጦም መን ክሕልፎም وحاسبون اليوم يزبل أنا حد عادي حسبوا أمه أنا ناي كريستيان من قصة قاسيلس بقاش بارك هاجيرن إرتراخ أتوغل كم يجير ما كحلتني أي كألن أحسبن وين مالته تجي سقع كندزي اليوم عوانات يزبل سقع كندزي اليوم سببتي سقع كندزي اليوم كستوعلون كحسبون زي كله حيمانوت كم مسجد زحلف كبت كريستيان زحلف خون يبلون زي 10 جن زارو بزرباي بوليتيكا
ጉዳይ ሃገር ጉዳይ ፖለቲካ ምስ ሃይማኖት ዘተሓዝ ነገር ይብሉ ሃይማኖት ናይ ግልኻ እዩ ቤተክርስትያንና ጋር መስጊድን ጋር ይርከብ ንሕና ጽባሕ ንግሆ ዝሃገር እዚኣ ናይ እስላም ናይ ክርስቲያን ትበሃል ዓዲ ከይትኸውንና ንቃለስ ናይ ሰብ ዓዲ ንኹሉ እምነት ከዓ ብማዕረ ዝኽብር ማለት እዩ ግርም ናብዞም ኣቦና ክንከይድና ማለት እዩ ክንዘራረበሉ ኢና ብዛዕባ ሃይማኖት ክልዓል የብሉን ኣብናትና ማለት እዩ ክንፈርሑ ኣለና ማለት ኣይኮንኩን ግን ክንዛረብ ከለና ብጣዕማ እዚ ሴንሲቲቭ ኢሹ ዝበሃል ጉዳይ ኣሎ እንታይ ማለት እዩ ብጣዕሚ ኣዝዩ ተነቃፊ ዝኾነ ኣርእስቲ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚኦም ዝበሉ ኣርእስታት ከዓ ዝኾነ ዓይነት ስቑኢሉ ብዕጥጥ ብምባል ማለት እዩ ምንም ፀገም የብሉን ኢልካ ዝኾነ ነገር ድርቢ ተብሎ ትሕዞ ነገር ክህሉ ኣይብሉን ሓቂ ንምዝራብ ኣዝዩ ከቢድ ኣርእስቲ እዩ ንምንታይ ከቢድ ኮይኑ ንምንታይ የፍርሐካ ቀደም እኮ ከምዚ ነይሩ ገለገለ ድሌትካ ተዛሪብካ ድሌት የወፃለይ ገለ እንተይልካ ኣብ ጉዳይ ሃይማኖት ይብል ሓደ ጸሓፊ ኣብ ናይ ፍልስፍና መጽሓፍ ከነብብ ከለኹ ዝረኸብክዎ እዩ ማለት እዩ ሃይማኖት ሓቂ ሓሶት ገለ ክትብሎ ስለ ዘይትኽእል ምክንያቱ ከም እምነትካ ስለ ዝኾነ ፕሩፍ ስለ ዘይግበር ሓደ ነገር ሓቅን ሓሶትን ምዃኑ ከተረጋግጽ ግዜ ይውደልካ ጥራሕ ዘይኮነስ ክሳብ መዋእልካ ክሳብ ሕልፈተ ህይወትካ እውን ንባዕሉ ናሰራሕካ ሓቂ ምዃኑን ሓሶት ምዃኑን ንክተረጋግጽ ስለ ዘይትኽእል ንኻልኦት ፕሩፍ ትገብረሎም ስለ ዘይትኽእል እዚ ጉዳይ እዚ ብሃይማኖታዊ መልክዕ ምክርኻርን ዲቤት ምግባር እንድሕር ዳኣ ጀሚርካ መወዳእታ የብሉን በቃ ኣነ እዚየ ዝኣምን በል ኣነ እዚየ ዝኣምን ኢልካ ኢኻ ትኽእል ነዚ ጉዳይ እዚ ሒዝካዮ ናብ ፖለቲካ ናይ ዓድኻ ተምፂኻ ይኸ ናብ ናብራኻ እንተእቲኻ ይኸ ሃይማኖት ማለት እኮ ሪሊጅን ማለት እኮ ፓርት ኦፍ ሊቪንግ ማለት እዩ ዴይ ቱ ዴይ ሊቪንግ ማለት እኮ ኢትስ ሪሌትድ ቱ ኮመን አክቲቪቲስ ማለት መዓልታዊ ህይወት ኣብ ንገብረሎም ነገራት እኮ ምንቅስቃሳትና እኮ ዝተሓዘ እዩ ክብለካ ይኽእል ሓደ ሰብ ከምዚ ዓይነት ሕቶውን ከምጽ ይኽእል እዩ ስሕተት ኣይኮነን ግን እዚ ክንብል ከለና እምነት ዝበሃል ነገር ሪሊጅን ዝበሃል ነገር ምዚኣቶም ክነተሓዞም ከለና ዋላ እኳ ሰባት ኮይና ንሕና ምስቲ ሰብኣዊ ኣካይዳናን ምስቲ ዓለማዊ ኣካይዳናን ዝተሓዝ ነገር እንተኾነ ፍርቂ ናይ ሃይማኖት ፍርቂ ናይ እምነት ሰማያዊ ጉዳይ እዩ ስለዚ ሕጂ ታሃትከውን ትኽእል ኢየሱስ ክርስቶስ ከም ዝበሎ እንተኾይኑ ንኣብነት ናይ ቄሳር ንቄሳር እዩ ናይ እግዚአብሔር ካን እግዚአብሔር እዩ እዚኣሲ ናይ መን እያ ኢሎም ሓንቲ ሳንቲም ሒዞም መፅዮም እዚኣስ ናይ መን እያ ኢሎም ሕጂ እንድሕር ደኣ ናተያ እንተይልዎም ንቄሳር ግብረ ይኸፍልን ክብልዎም እንታን ክኸሱ ናይ ቄሳርያ ተይልዎም ማለት ሲ ንምንታይ ደኣ ተጥቀመሉ ገለ ከምኡ ዓይነት ማለት ንቄሳር ብሓፂሩ ንሳቶም ብዛዕባ ግብረ ተሓይዞም ንኸስው እዮም መምፅኦም ማለት እዩ ከምዚ ዓይነት ቀመላ ንመንፈሳዊ ዓይነት ገለኹም ፈሪሳውያን ግቡዛት እዮም ይዝብሎም ማለት እዩ ኣተሓሳስቦም ሲ ኣዝዩ ኣብ ዝኾነ ኣናእሽተይ ነገር ሰንጠቕቲ ፀጉሪ እዮም ነይሮም ወይ ከዓ መቐልቲ ፀጉሪ እዮም ማለት እዩ ስለማ ኣብ ዘይኮነ ነገር እዮም ግዜኦም ዝሕልፉ ዘባኽንዎ ነይሮም ሕጂ ግን እንታይ ኢልዎም ጽሑፉን መልክዑን ናይ መን ይብል ኢልዎም ትሕቶ ጽሑፉን መልክዑን ናይ ቄሳር ይብል ስለዚ ናይ ቄሳር ንቄሳር ሃቡ ናይ እግዚአብሔር ካን እግዚአብሔር ኢልዎም ናይ እግዚአብሔር እንተኾይኑ ኣብዚ ዓለም ዚውን ክንነብር ከለና ተኣዝዩ ዝኸበለ ነገር እቲ ናይ እግዚአብሔርን እቲ ናይ ቄሳርን ክልቲኡ እንትንሓውሶ ከለና እዩ ክንሓዋውሶ ከለና ፀገም ይፍጠር ኣብዚ ምድብላቕ ዝበሃል ነገር ክመጽእ ከሎ እዩ በቃ ኮምፕሌክሲቲ ዝፍጠር ቶታሊ እዚ ናይ ሃይማኖት ጉዳይ ተፈሪሑን ተኸቢሩን ተሓፊሩን ግን ተኸባቢሩን ንሓንሳብን ሓዋሩን ፀጉዕ ሒዙ ኮፍተ ዝብል ይጽቡቕ ማዕርነት እምነትን ሃይማኖትን ክበሃልን ከሎ ሰባትን እናቶም ሃይማኖትን እናቶም ዝብልዎ ነገር ዝኣምንዎ የጽድቐኒ ዝብልዎ ከጽድቆም ኢሎም ስለ ዝሓዝዎ ነዚ ንምቕያር ከዓ ስለ ዘይከኣል ብደም እውን ስለ ዝኸፍሉ ናብ ሞት እውን ክሳብ ዘብጽሕ ስለ ዝኾነ እዚ ምስ ጉዳይ ዓዲ እንድሕር ደኣ ክትተሓዞ ጀሚርካ ሽግር እናፈጠርካ ዘለዓለም ካትኸይድ በቃ ብስሩውን ኣይፍታሕን እውን ፀገም እዚ ከም ዘይፍታሕ ካብ ቀደም ጀሚሩ ሃይማኖት መካትዒ ነጥቢ እዩ ሎም እኮ ዓለም ንእሽለ ሸለል ዋላ እንተበሎ ማለት እዩ ኣዚና ብጣዕሚ ንሕፍር ወለዶታት ክንከውን ኣይግባእን ክርስቲያን ኮንካ እንድሕር ደኣ ብክርስቲያን ተወዲብካ ቀጥታ ድኹን እስላማይ አንጻርካ ትኸው ሙስሊም ኮንካ ከኣኒ እንተደኣ ኣነ ጥራሕ ተበዲለ ሃይማኖተይ ክውደደ እንድሕር ኢልካ ከኣኒ ቀጥታ ናብቲ መንግስቲ ኮይ ትበፅሕ ነራ ናብቲ ናይ መንግስቲ ማዓስከራይ ትበፅሕ
نابتنايت منجست سيستم يتبتح جنا لا بقي بتحكى والله غازي أطلع هذا اللغستاني صلاة فترة الله حدث تجيء أنا مالتي كلاي بيتك لمت يا أبوها ولا حنتي لو تدبها النجارية لنا حاول أنت زي كوي من أنت العلقة تفتيني بعد بشري صح فتينهم كالوتن ترى إيه مالتي ببعمته كم زين زي زودقن زدخمن بوزح غزيه مالتي زي طرطنالو عقبت يلن إلى أدقي نودا هيوت تاريخ عندنا نغرتون هالو يبحال مالتي إذا قد أيزيس أزيو زدخمه أزيو خا دهورز تبحله باكواردنس تبحيلو استقمت أيو انتاي هيمانوتاو مخانه يكونكن هيمانوتنيا هيمانوت زلو سب مخانه يكونكن ግን ብዛዕባ ሃይማኖት ካ ንኻልኦት ሰባት ብግድእሚንካ ናብ ጽድቅ ክምልሶም ይልካ ናትካ ዓለም ናብዚ ንኽትቀይር ምጽዓር ኣዝዩ ዝፈሸለን ናይ ነዊሕ እዋን ተመክሮ ኮይኑ ግን ኣሪጉ ዝነበረ ጉዳይ እዩ ንምንታይ ብሓዱሽ መልክዕ ኣባና ከም ዝመፀ ክርድአና ይክእልን ማለት እዩ ይመስለኒ ድሒርና ኢና ጸኒሕና ካብ ዝብል ይኽብገስ ዝኽእል ተራኸብና መዓልቲ ሰማዕታት እንኸብር ጀጋኑ ስዋዕትና ዝወደቑሉ ዕላማ ከም ዘይንዕብርን ወርቃዊ ታሪኾም بزخون مخنيات كم مراسح كم زين فقدن مملسنا نبعلنا قال نمتاو منبر عمتاو تذكار نمغبار يكونن سواتنا من تمعرنتن ديمقراسن من تفتحن سلامن من تكبرن لولاونتن من تهلونا ندحننتن حزبهم إلوم انكو هيوتهم هيوم كي تمراسحو بخبر حليفهم يوم نسوم أدايب اللومن تمالي كبور مسوعة زخفللو كبور حزباو علامة أما ودعتو نخبتصح كنا ندحريت كي يملس بهوت نايزلنا سبات كبيد عدايو اتزقرم الزقالات كعنكفهم يخيل يلك أحد حسب من انت زخون أو قرور آتيو قدم تزبلهم زي ما انت معرنت ما انت فتحي ما انت سلام وزت يوم تسوي أميلهم كزارة بخلو ونساتهم كم يوم تسويهم قلنا عخاتكم كما يجيروا خمزة يعنقفكم أنا حتى زخونا نزول تقالسي كعنقفكم يقبعني مالت وي كسرنا قوكم ما يستيهم أهلكم كتزاربوا كتسكفوا كم يبقى أزقبا وزم قالات كم زي ورك أو قالات وزت سامتين قال زبلو زولو تم ورك أو يقال زولو حدا جزي انتاي زولي ذكرن أنا كل جزي افتقالات زخونا قالات على ذكروني تسجبر سلاز فلت مالتي تخمزي عينه نجارات تشبر بدات قلمله تزبالا شو وزلو تاريخ نايتهم سوقات سلاز رؤي زلخو تورك قوي زبل قالات نوعلو كمزي حدا من اساسي تايب للنس وي ترست ان غاد زبلالو ابناي امريكا دولار ان غاد وي ترست زبلالو اب እግዚአብሔርና አምን ዝብል ሕጂት ጋድሲ ጎይ ጎልድ ኦይል ዳይመንድ ኢሎሞ حجي I don't know حق دي حسد هيفلطني هجن قال كنتن كله خم ايو مالت بعلامه يخم زيلو قال يبلو تورك او زبلون انا نتورك ناي تقراي قال زبل قال تتقموا له خمزه لخ انا زحبرن مالتي بسروسي اتقالات زي كحفركم كسكفكم يزغباني رخم زيلكم كتزارب كلكم نحنا تفتح زبال ነገር ነው ምጾለና ዶ ለተመልሰይ ፍትሕ ንህቦለና ዶ نتي حزبي فتحي نريء لنا دو معباله زبل قال تزاريبك معباله نمصلنا دو ليتن قترن صعرنا اودين هي مالتيو سكيجول حيزنا وصيناسي احنت منغدي امصغا اندينا زلناس وي نتا تصغينا زنبرت منغد نختفرس حلخينا نبل زلنا نتن زترفا منغدታት ናይ ምፍራስ ስራሕ ኮይኹም ትሰርሑ ዘለኹም ሕጂ سوءات ተመሊሶም አይሐትኹምን ንፈልጢና ማለትዩ كم زي حتى فريدكم هم تزاروا منبر تمليسهم حجي تزموصوا زوم تقادلتي ويمبلو كتحسوا زلكم نسخاتكم نزي اين احنا تسوينا خمزي انا ولكم اين خيدنا قلم ولكم اي تسكفون كي تسكفكم يخم anyways نساتهم of course كم زول كايدوم يوم انا زي معلت زي حجي بتعام ازيو كابز قرمنن فلي كابز خونه معلتني يذكر اي خا تاشوع زنبرت ساعات زنبرنا بهتان حقوسن أصبغنا ينفلطو نحن صابنا حوالون تقبنا تقفيفو إلا أن حاسبنا خانيرنا unlike today
21 سنة 2013 منأسي تاريخ مسرح دحورات مرحة دماء عاوت محنشاش زرأي لا معلتيا كبرن موقس النسواتنا زبل أنن حق أن ينزخونت مجلسيت معل تسوات كم دي أزي جيرو هيبوال من أسياتنا تاريخ الصرح لا تاريخ حشيش تدما زول عوانة تاريخ زي أزد فولا معلتي ومخنياتو أبزي أسي كتسكفور لكم زبزلوخ سنوزي أمي نت تاريخ زي تسرحه تزاربكم مالتي يكون كتسكفور لكم اتقالاتنا بعلو ختزاربو خلكم كتسكفور لكم مخنيات كأفكم يزولو فتحي معرنات وزيت خطبلو خلكم أبيلو توم فتحهم لهم توم half of سوات كوينهم نهوتهم أب وجان عداجان اتيوم زنور تمال مساحاتكم زك على سنورو underground اللي هو حجي أسيركم هم اللهم قال ما أنتي أدوي لم يوم تسويهم ما أنتي زتعمزت قوالن سيتي لهم سوات نتها زتعمزت قوالن سيت تخز نبرت بعد الحوية تجلز أم السلاجن تاريخ قال ما لقيركم بالمعات وجل قال لقيركم ما باريركم أبيلو حجي أبيل التاريخ نايس هو التاريخ كنسندينا يلو مستوقسو كاميرا ماناتن سامثينغ تاتن تچاويم توبايلو بزعوا نساتهم دمص يخونكم سوات مالت نسيوم زددي سوات تسيوم اي كزارو اندحرا دغي بنفسهم بمنفسهم يم تتزاريوم اي ملسونيا نتزول سبيوم on behalf of night زول سبيوم بجا خوينم بجانتهم ግን ንስኻትኩም بفصوم ተአምር የተራግጾን ዘለኹም እኳዳስ እቲ መስዋዕቲ ከሐስርን ክረክስን ጥቅም ከምዚ የብሉ ገይርኩም ንኸተሪኡ ትፍትኑ ዘለኹም ንሕና ይኮናን ከማና ዝኣመሰለ መንእሰይ ኣይኮነ ንስኻትኩም ኣመሪሕነት ዘለኹም ኢኹም ባዕልኹም ተዋርድዎ ዘለኹም ክበር እንዳተገበኦ ካብዚ ላዕሊኡን ክበር ዝግበኦ ንስኻትኩም ተተወርዱ ድማ ሞር እቲ ክብር ንሽተይ መዘኻኸሪ 21 ሰነ ከመይና ንዝክሮ በዚ የለን ተመልከቲ እዚ መዓልቲ እዚ ዋላ ኣዲስ ኣበባ ሃሉ ኣዲስ ኣበባ ዘለኹም ኣሕዋትና እውን እዚ መዓልቲ እዚ ከይትርስዕዎ ኢኹም أبي أحمد تسجعهم زلهم تجارو زمعت زي كي ترسعوهم سالا زمعت زي وهم الدساوا زلهم سالا زمعت زي بصوتكم أحواتكم أديتاتكم كندي هزبي مسوات نزل خفر له سالا أتون لكهم زي جورو يوم يلون نخت حافوهم زجورم ندخم تخين كخاو دخم محاولة سام توصيها ما إنه يخبرك كابتن كارا سراويت كابتن كارا بوليتيكا بارتي كابتن كارا محاولة سام توصيها سالا يخبرك أيو ولا نيشتي كونتربيت خبريلو ينكبخبك وا خكلي قرم خكلي منم سحتت زي بالله زربان تهالوت لو ما عندك تزاربايا قنوع إلي يالله مالتي قنعتي بقعت زخونة الزربايا هو أبزق زي تحافير كان تخبير كان تنبر حيلها كساب زخونة جزي بحيلها تتقيم كسل زخونة حيال زخونة كل تحافيرون تخبيرون سلازم برزولو تخكليو سالاناتاتهم يخوم جخوين زولو هو نفلت نيرنا أنا مالتي انتاي بلسي ساعتها يقولوا انت زربا بمسارته ملو 100% حقي تناحجي زربا قال يخوم جن كوم زيك مسلوكم يخدي تخكلي تايجن يبل حدا زخونة نجار صحفي يذكر نزولو مالتي مزمور داويت أم مزمور داويت حدا داويت استبهالم نشتلي قلعة نتي ساول زبال نقص بتشوع جزية عزيوم بزحات حيالات زخونو بتعمي برتعات يوم زولو محواتون داويت يلا قال يلا قدم مالتيو نزيز قتله كان قصو نابله فرق حفتيون كوبو نابله قولي عاد نزبال حدا قجف زي تعزيو فلت زخونة تاريخ سلا زخونة مالتي مصحف قدس بتعم دس بهال ستوري سلا زخونة مالتيو تفلطوا يخم نزيز قتله قال يبل حجي نزيز قتل اللي فرق منقسي كهو نسو طرح يكونن فرق منقسي طرح زي كونس ازيو كبري شومت كوهابو خمز خونونيو مبزحاتهم قنتهم اب قمت وشتأتيوهم زصنحه نوت بعل داويت قال امثل صام قلعي نير حلاو بقعي خاصو غواساي نير ترى غواساي يزبل مالتي انس نش لي كاب حواتي زنا اسكو غواساي يزبل سلازي انتاي قريبل ابتي كوم مسغبره مالتيو صلعتسي كابدك اسرائيل علعيله يسبل نعو مسقتولوس صلعت مالتي صلعتس كابدك اسرائيل علعيله يو صلعت بالي هيت زبال ነገር አለው በቃ ጠቅላላ ኮምፕሊትሊ ማለት ኮሚ አነ ዘራይን ኦፍ ኮርስ ጽላአት يوم ካባና ልዒሎሞ ገፊፎሞ ማለት እዩ ሶ ትክክል እዩ ጉዳይ ጽላአት ካባና ጽላአት ማለት ጥራህ ይኮነ ንዕቀት ማለት እዩ ሹዓል ዒለ
ንምንታይ ኢኹም ኢሉ እንተይልኩም ትጎልያድ ዝበሃል ነቶም ሰባት ጥራሕ ይኮነ ጸርፎም ኣምላኽኩም ዘየድሕነኩም ሳምቲንግ ገለገለ እናበለ እዩ ኢሉ ከምዚ ዕቡድ ነገር ኮይኑ ክንድገለ ዝኾን ጃየንት እዩ ከምቲ ኣብቲ መጽሓፍ ክዛረቦ ከሎ ሓይሊ ዘሎ ኣውዲእካ ገለ ዘይትብሎ ብብረት ዝተሰርሐ ነገር ከምዚ ናይ ግላዲያተር ሳምቲንግ ዝተዓጠቐ ጀስት ሆም ኣነ ኢማጂን ዝገብሮ ዋላ እቲ መጽሓፍ ከም እዩ ዝገልጾ ማለት እዩ ግን እንታይ ይብል መወዳእታ ዳዊት ንዑ ምስ ቀተሎ ብወንጭፍ ገይረ ቀተልክዎ ጽላኣትካ ካብ ደቂ እስራኤል ኣልዓልኩ ማለት ስለዚ ካባናሲ ጽላኣት ኣልዒሎም ተዓዊቶም ገለገለ ክብል ከለኹ ኣነ ሕጂ ናይ ዓወት እንታይ እዩ ዝረአየኒ ጽላኣት ተላዒሉ ከኣባና ዝነበረ ንዕቀት ከም ዝብሎ ማለት እዩ ከምዚኦም ገለ ዝብል ነበረ ውርደት ካባና ወጊሶምዎን ኣልዒሎምዎን እዚ ከዓ ክብሪ እዩ ንዓናሲ ክብሪ ነቶም ዝተረፍና ማለት እዩ ንሕና ኢና ዘይኽበርናዮም ሶም ኣኽቢሮምና እዮም ከይዶም ክበር ክኽእል ኣለዎ እዚ ተዛረቦ ዘረባ ሓቂ እዩ ምንም ስሕተት የብሉን ኢሉ ጌታቸው ረዳ 100 ዓመት ጸኒሐና ዲዩ መይቱ በሉ በዓልቲ ሀቅና ሳቅ ድብሎ ሰይጣን ርኢኹም ኣለኹም ቱ ዋዓግ ድመስል ታብልጽግና ድልኣኹ ዘረባ እዩ ተዛሪቡ ኤርትራውያን ኢሉዎም ኤርትራውያን ኢሉና ጉዳይኩም ግበሩ እምበር ኢሳያስ ሕጂ ዝኸይዳ ይመስልን እዩ ከመዲኡ 100 ዓመት ክጸንሕ እዩ ስለዚ ብናቱ ገላልጻ ሰቃይኩም መከራኹም ስብ ሕጂ 20 ዓመት እዩ ገለ ግበሩ ሰቃይን መከራን ንዓና ይኮነን ሰቃይን መከራን ንዕኦም እዩ ሃገሮም ትብተናላ ትፈርሳላ ይዕኑዶም ፈሪሱሎ ኢትዮጵያ ዝበሃል ሃገር መንነትን ጠፊዩሎ ሃገር ኣብ ሓው ነበልባል ወዲቃላ ኣታረስ ደውሮጽዮን ኣረባ ባይቅርታ ሲልኻ ኣፍኻ ዘምጸልኻ ኣይትናገር ከም ጌታቸው ረዳ ይልካ ዘይሓሰኹ ከያሹ ዊዳትኒ ንኻ ሕንዶ ሲልኻ ኩሉ ግዜ ፈዛዘይ ትኹን ከም ወዲ ወረደ ኣጣቦ ኣፋኻ ስጥዑም ኮይኑ ነይሩ ተግባር ኣያን በሕማቕ ዚኣ ናይ ጀነራል ምግበይ ስልቲያ ትጥቀም በኣፋ ተእምነካ በተግባር ትኽስረካ ከዚ ግን ክብቀል ኣየ ቂመኛ ይትኹን ከም ጀነራል ጻድቃን ንዓኣ ክትብቀል ድኻስ ንዓና ክትመላለና ታግብርናካ እሞ ኩሉ ሓዲገ ፖለቲከኛና ናይ ቀሽ ደክማር ኣታ ሓዲ ሓድ ሲርካ ከመ በሰረቀ ብርሃና ቁልቲ ጠውለቅለቅ ይትበል ሕፀሪላ ብስነ ጥበባዊ መልክዑ ፖለቲካዊ ኩነታት ትግራይ ብሓፂሩ ዘብርህት ናይ ውፅኢት ጥበብ ትበሃል ቪድዮ እያ ማለት ንዓይ ማለት እዩ ኣባ ሰረቀ ብርሃን ኣይኮኑን ስሞም ሕጂ ምዕረብ እንታ ጥራሕ እዩ ኣባ ሰላማ እዮም ዝበሃሉ ኣቡነ ሰላማ ወይ ከኣባ ሰላማ እዮም ዝበሃሉ ጳጳስ ስለ ዝኾነ ሕጂ ማለት እዩ ጳጳስ ከዓ ፈላሲ ኣብዚ ሓለፈ እዋን እውን ክዛረብ ከለኹ ብዙሓት ተዛሪብኩም ኣለኹም ሓደ ፈላሲሲ ገጽ ጓል ኣንስተይቲ ክርኢ ኣይተፈቐደሉን ኢለስ ብዙሓት ሰባት ኣገሪምዎም ነዚ ጉዳይ እዚ ማለት እዩ ኣነ ይኮንኩን መፅሓፍ መነኮሳት ኢኹም ዝብል ይትርኣይ ገጻ ወይ ትስማዕ ድምፃ ዝብል ሲ መፅሓፍ መነኮሳት እምበር ኣነ ይኮንኩን ከምኡ ተዛሪበ መፅሓፍ ኢኹም ተዛሪብዎም ንዓይ እንታይ ትብሉን ኣለኹም ሕጂ ድማ እቲ ሓቂና ንዛረብ ማለት እዩ እዞም ኣቦ ፈላሲ ዘይኮኑስ ፈላሲ ማለት ኣብ መንጎ ፈላስን ኣብ መንጎ ጳጳስን ኣብ መንጎ ኤጲስቆጶስን ስልጣን ዘስየም እዩ ማዕረ እዩ ማለት እዩ ግን ንሶም ሕጂ ጳጳስ ስለዝኾኑ ኣቡነ ሰላማ እዩ ዝበሃል ማለት እዩ ዋላ ክንዛረብ ተኾንና እውን ሲ እቲ ታይትል ዝበሃል ነገር ከም ዘለዎ ክሕብረልኩም ኢለ እየ ማለት እዩ እዚ ነጎዲ ሓጋይ ዘውቅዕ እዩ ኣረጋይ ቢተው ወዲ ቢተው ዶክተር ደብረጽዮን ኢየሱስ ክርስቶስ ብስጋ ተገሊጹ ትግራይ ዘመሓድር ዘሎ ሰብ እዩ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ተገሊጹ ትግራይ ዘመሓድር ዘሎ ሰብ እዩ ማለት ኢየሱስ ክርስቶስ ብስጋ ተገሊጹ ኣቦ ዝገብርዋ ይፈልጡን እሞ ይቕረበለሎም ትብል ሓንቲ ኣብ መስቀል ኮይኑ ኢየሱስ ክርስቶስ ተዛረባ ዘረባ ኣላ ንሳ ጥራሕያ ንኣረጋይ ንወዲ ቢተው መልሲ ክትኮነ ትኽእል ናይ ብሓቂ ኢየሱስ ክርስቶስ ክብሩ እንታይ ማለት ምዃኑ ዘይትፈልጥ እንድሕር ኮይንካ ሓወይናተይ እቲ ናትካ ዘሎ ጉዳይ ስኢልካ ትቐልኻ ሳምቲንግኻ ግደፎ ምስ መንፈስ ቅዱስ ዝተጻረፈ ንሓዉ እንሆ ጨርቃም ኢሉ ዝጸረፈ እብለኩም ኣለኹ ኣብ ገሃነም እሳት ክፍረዶ እዩ ንመንፈስ ቅዱስ ዝተጻረፈ ግን ፍርዲ ይኮነን ዝፍረዶ ፍርዲ ጥራሕ ይኮነን ዘለዎ ማለት እዩ ማለት ንዘለዓለም ገሃነም እሳት ክፍረዶ እዩ ዝብል ኣሎ ከምኡ ኣነ ከፈራርሓካ ኣይደልን ናይ ምንታይ ሃይማኖት ሰዕባይ ምዃንካ ይፈልጥን ግን እዚ ኣውሰዳ መኸርሓውካ ሶብላ ቆብላ እዩ ምናልባት ኣነ ኣብ ሃይማኖታት ክዛረቡ ከለዉ ሓደ ነገር ዝጥንቀቕ ክነግረኩም እታ ትክክለኛ ዝኾነ ተካይዳ ናተይ ክትከውን ከም ትኽእል ምናልባት እግምት እከለ ቅዱስ እዩ እከለይ ቅዱስን ኢለ ዘየስተናዓቆም
ምናልባት ቅዱስ ኣይኮኑን ኢለ ቅዱስ እንድሕር ኮይኖም ናብ ሓዊ ከይደርበ ስለ ዝፈርሕ እዩ ይኹኑ ሶታ ኢለ ግን ዝመፀን ነገር የለን ተገደደ ማለት እዩ ብዘይ ምስካሬ ምናልባት ካሊ እምበር ሓጢያት ግን ያቱን አትሊስት ተገደደ ማለት እዩ እከለ ቅዱስ ዲ አይ ቅዱስን ንስኻ ትዛረባ ይግባን እንተ ኮይኑ ኣብ ሽግር ኣለኻ እንተ ዘይ ኮይኑ ግን ምናልባት ግን እንተ ኮይኑ በፀገም ኣለኻ ስለዚ ሱቅ ደይ ሓይሽን ሱቅ ኣብ ዘይ ተፈልጦ ጉዳይ ዘይ ምእታው ሃንደለቕ ዘይ ምባል ኣነሲና ኢየሱስ ክርስቶስ ዘሎ ክብር ከም ሓደ ክርስቲያን ስለ ዝፈለጥኩ ይኹም ኢለ ዝዛረብ ዘለኹ እዚ በዚ ደረጃ እዚ ዘዋግዕ ዘረባ ኣይኮነን ምናልባት ሕንጨጫ ገለይሊ ሓደ ፓስተር ኮሚል ስለ ተዛረበ ገለይሊ ጽሒፉ ዘሎ او تراخو قديم قاعد كسنا تخلي خاب جهنم اسات صنيخ انا يمصني ناو نايلو ما عند فيديو እንደዚህ ይመስል ከሳብ መወዳእታ መደብ ተኻታቲልኩም ኣብ መወዳእታ ድማ ሓናጻይ ዘበለ ርእይቶ ገዲፍኩም ንትኸዱ በሙሉኹም ማለት እዩ ብጣዕሚ ይቕንለይ ክብረት ያበለይ ክብለኩም የዝደሊ ሎአም ቅነ ይኹነልኩም ቻው ደሓና ቀንዩ ተኽብለኩም የዝደሊ good light ደሓና ሕደርታ ሓዋት ኢማንስቱ እዩ